مورو خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق سيپڪو دادو جي اي سي نثار احمد گاڏهي، سيپڪو مورو جي engineer Ijaz Ahmed Detho, zonal secretary Dadu circle Babu Imtiaz Hussain Mallah جي سخت هدايتن تي sub division Moro city 3 Dadu road جي مختلف علائقن ۾ گرائونڊ آپريشن ڪري غير قانوني ڪنيڪشن ۽ تارون لاء ڪنيڪشن ختم ڪيا ويا ۽ جن ماڻهن ڏانهن بجلي جا بقايا هئي انهن جا پڻ بجلي جا ڪنيڪشن بند ڪري تارون لاهي ٿيون ويون. هن آپريشن ۾ حصو وٺندڙن ۾ سيپڪو ون مورو جي S D O Muhammad Ramzan Khokhar, L S Abid Ali Sial ۽ sub division Moro one جي سڄي ليبر بيج نمبر 8 ۽ 9 جي incharge Shaukat Ali Panhwar, hydro union جي اڳواڻ سڪندر علي سنديلو، الله بچايو ملاح، محمد عظيم سابقي، منٺار علي زرداري ۽ سنڌ پوليس جا جوان شامل هئا. ان موقعي تي هنن اڳواڻن چيو ته اي سي دادو ۽ مورو جي انجنيئر ماڻهن کي پيغام ڏنو آهي ته بجليء جون بقايون جلد کان جلد ادا ڪن ۽ بجليء جي چوري کان پاسو ڪيو وڃي. بجليء جا ميٽر لڳائي قانوني طريقي سان بجليء جو استعمال ڪيو وڃي. هاڻي غير قانوني بجلي استعمال ڪندڙ ۽ باقاعدارن کي ڪنهن به صورت نه بخش ڪيو ويندو. انهن جو خلاف سخت کان سخت قانوني ڪارروائي ڪئي ويندي. جي سر. جيسا ڪه آج هم ني آپريشن ڪيا سيهڙ محلا مين اور سلاطين هوٽل ڪي پيڇي يي همارا ڊيلي آپريشن چلتا هي ڊيلي هم ايس جو مورو ون اور مين ايڪسين خود اپني ساري بم اسٽاف جاتي هين جتني بي چور هين همين ملتي هين ان ڪي اوپر پرچا بي ڪٽواتي هين اور ان ڪي ڊائريڪٽ لائني بي ڪاٽتي هين تقريبن هم ني 200 ڪي قريب ڊائريڪٽ ڪنيڪشن اور ڊيڍ ڊيفالٽر ڪنيڪشن جن ڪي اوپر لاکين روپيا بقايا هي ان ڪو بي ڪاٽا هي اور اليگل تارين بي ڪاٽي هي شهريون ڪو بي دينا چاهتي هين ڪي چوري بند ڪرين اور اپنا واجبات ادا ڪرين اپني بجلي اپني ميٽر پي چلائين اور هم واپڊا ڪي نقصان يه قومي نقصان هي اس ڪو يه قومي فريضه هي اس ڪو ڇوڙ دين چوري ڪو ڇوڙ دين اپني ميٽر لي لين هم ميٽر آسان طريقي سي ديتي هين ايڪ دن مين ميٽر انسٽال ڪر ڪي ديتي هين وو ڊمانڊ نوٽيس ملائين هم ايڪ دن مين ميٽر انسٽال ڪر ڪي ان ڪو لائيٽ چالو.